مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ قوم وتی سلاہ بندیں فوج ءِ سرا سرجم ءَ بیسہ داریت۔ بالاکوٹ ءَ پاکستان ءِ پسہ ءَ سرجم ءَ دنیا ءَ اے کلوہ رستگ کہ پاکستان وتی دفاع کنگ ءِ صلاحیت ءَ داریت۔ سلاہ بندیں فوج ءِ سبب ءَ مروچی ہچ در ملکی طاقت مارا پریشر دات نہ کنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ آئینی درخواست جم۔ سینئر وکیل رہنما امان اللہ کنجرانی ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست ءَ گوشگ بوتگ کہ عمران خان وتی عہدہ، آئین ءُ اخلاقیات ءِ ہلاف ورزی کتگ۔ پاکستان ایئر فورس ءِ تہا نوکیں جنگی بالی گراب J-10C پاک فضائیہ ءِ تہا داخل کنگ بوتگ۔ اے بابت ءَ کامرہ ایئر بیس ءَ مراگش برجم دارگ بوتگ ءُ مزن وزیر عمران خان ءَ مراگش ءَ بہر زرتگ۔ مراگش ءَ بنجاہی وزیر، مسلح افواج ءِ سروک ءُ چینی سفیر ہوار بوتگ اَنت۔ دفتر خارجہ ءِ ربالکار عاصم افتخار احمد ءَ گوشتگ، ہندوستانی ساختہ سپرسانک آبجیکٹ ءِ پاکستانی حدود ءِ ہلاف ورزی کنگ ءِ معاملہ ءَ ہندوستان ءِ ناظم الامور دفتر خارجہ ءَ لوٹائینگ ءُ احتجاج کنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ وتی کارکناں زہرشانی کنگ ءَ مکن کتگ اَنت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما دزگیر کنگ بوتاں، گڑا دم دمان مست قلندر بی، گڑا چہ کراچی ءَ بگر داں چترال ءَ مہلوک دگانی سرا درکایاں۔ پارلیمنٹ لاجز ءِ سرا پولیس آپریشن ءِ معاملہ ءَ ایف I R تھانہ سیکرٹریٹ ءَ درخواست جم۔ سینیٹر کامران مرتضی ءَ وکیلانی ہمراہی ءَ تھانہ سیکرٹریٹ ءَ درخواست جم کنائینتگ ءُ گوشتگ کہ پولیس ءَ ایم این اے صلاح الدین ایوبی، جمال الدین ءُ آیانی مہمان آوار جتگ اَنت۔ وکیل ءِ رہشون سینیٹر کامران مرتضی ءَ پارلیمنٹ لاجز ءِ تہا بدسلوکی کنگ ءِ سرا سپریم کورٹ ءِ بار ءِ نیمگ ءَ مروچی تیوگیں ملک ءَ ہڑتال کنگ ءِ جار۔ سپریم کورٹ ءِ بار ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ حق ایں۔ پارلیمنٹ لاجز ءِ سرا ارش کنگ جمہوری نظام ءَ بدنام کنگ ءُ ایشی ءِ پیچگ ءَ ہلاس کنگ ءِ یک پندلے۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ، فواد چوہدری فوج ءَ سیاست ءِ تہا آرگ ءَ ءُ بہتام اپوزیشن ءِ سرا جنگ ءَ۔ فواد چوہدری وت ءَ وت گڑیں بیانیہ ءِ پد کارمرز کنگ لوٹگ ءَ ءُ عمران خان ءُ مودی کیمپین ءِ منیجر بوتگ ءُ نشتگ۔ روسی صدر پیوٹن ءَ روس ءِ سرا جتگیں میان استمانی بندش غیر قانونی قرار داتگ ءُ گوشتگ کہ روس امریکہ ءَ ایوکا 2 درسد تیل برآمد کنت۔ روکپتی ملکاں گوں روس ءَ جنگ کنگ بندات کتگ ءُ روس ہم ایشی ءِ پسو ءَ الکاپیں کاروائی کنت۔